هالكلام هذا هو. نعم. فيقول كذوب اللي يقول بها زمن خليك من الاخيار، كذوب اللي يصدقها مغفل شخص يسمعها، كذوب اللي يقول بها الزمن خليك من الاخيار، كذوب اللي يصدقها مغفل شخص يسمعها، كذوب اللي يقول إن زمن أقوى من الأسوار، إذا ما طاعت الأيام نزلها متقطعها، كذوب اللي يقول إن المبادئ تنقذ الأحرار، كذوب اللي يجي يمدح بضاعة أمس بايعها، كذوب اللي يجي يمدح بضاعة أمس بايعها، كذوب اللي يقول الصمت نعمه والزمن ثرثار، تسير القافلة معها تموت القافلة معها، كذوب اللي يقول السيف أماني والجواد أعذار، مغفل من يشوف الناس من خارج طبايعها، مظلل من يقول البرد يرحل في وجود النار، مزور عاشق الحكمة إذا ما صار يتبعها، مزور عاشق الحكمة إذا ما صار يتبعها.